اتوار، اے رات دے 11:15 تھیندے پئن، بکھ لڳی ہے، میں کہ ڄلدے ہیں، روٹی کھاندے ہیں، لیکن او شے کھاندے ہیں جیڑھی پسند ہے۔ گاڑی چھکی ہمی، ولا پتہ لڳے پیسے کائنی۔ میں کہ مشین وچوں پیسے کڈھوا گھناں۔ اے اتھاں جیڑھی مشین ہے نا، اے ڈرائیو تھرو ہے، پیسے کڈھاوݨ والی مشین، ATM۔ تساں گاڑی وچ ٻہہ کے پیسے کڈھوا سڳدے ہو۔ اچھا جی۔ گاڑی وچ ٻیٹھے رہو، کارڈ استعمال کرو، پیسے کڈھواؤ۔ اوکے جی۔ ماشاءاللہ۔ ہیں ڳالھوں میں آہدا رزق حلال عین عبادت ہے۔ استعمال کرݨ وچ چس آندی ہے۔ اسیں پیسے کڈھا گھدے سے، الحمدللہ۔ ہݨ ڄلدے پئے ہیں، کوئی اپݨی چنڳی جھی شے کھاندے ہیں۔ میں تاں تہاکوں پتہ ہے، جٹ شٹ بندہ، دیسی بندہ، تے میکوں چیزاں ہی دیسی پسند ہن۔ ڄلدے ہیں، مینیو ݙیہدے ہیں، بھلا جیڑھی شے چنڳی لڳدی ہے، صحت مند ہی ہووے۔ میں بیسیکلی گوشت خور ہاں، مطلب گوشت والیاں چیزاں پسند ہن میکوں، غلط نہ سمجھیسو۔ تے ݙیہدے ہیں، گوشت خور ہی ہاں تے گوشت والیاں چیزاں ہی پسند ہن، لیکن سپائسی وی نہ ہوون، ایں شے کوں وی ݙیکھݨے۔ ݙیہدے ہیں جیڑھی شے ملدی ہے، اوہا ڄل کے گھندے ہیں۔ اے بحریہ انکلیو نکو جیہاں ہوٹل ہے۔ ایندے اتے آنے پتہ کریندے ہیں ساکوں کیا ملدا ہے، لیکن میکوں ایندا چپلی کباب بڑا مشہور ہے، تے او چپلی کباب ہی کر گھندے ہیں۔ بندے کوں سݙویندے ہیں، آ گودا ساݙا آرڈر ہی گھن، ݙسا چپلی کباب دا۔ اچھا۔ چپلی کباب ہے؟ جی۔ افغانی نان۔ کابلی نان۔ نہیں یار، ہوتے ہیں، کیوں نہیں ہے؟ اچھا، ایک نا، ایک کر دیں، ایک چپلی کباب کر دیں۔ یہ پیک کرنا؟ ہاں، پیک کر دیں۔ اور کچھ؟ اور پیپسی ہے؟ چھوٹی۔ Can? Can چلے گی؟ ایک پیپسی کر دیں۔ Thank you.